تون منهنجي گهر ۾ گهڙي منهنجي ڀاء جاويد سان وڙهي ويا آهن ۽ بابا تون وري انهن کي بچائڻ ٿو چاهين؟ اڙي شيرل، اڙي هنن جي ڪهي جي سزا هنن کي الله سائين ضرور ڏيندو. پر مان توکي ان لعنتاڻي کان بچائڻ ٿو چاهيان، جيئن سڀاڻي ڪو توکي خوني نه سڏي، خوني نه سڏي ابا. ضد ڇڏ ابا، ضد ڇڏ شيرل، هل گهر، هلي آ، هلي آ، هل گهر ابا، هلي آ ابا، هلي آ، منهنجو چوڻ وٺ، هلي اچ، هلي آ. ادا جوسو جڏهن تڏهن مون کي واتوڙي ۽ ٿوڪو ٿو سمجهي، ڄڻ مان ٿوڪو هجان. ميلو شاهه گهمڻ وياسين پيرون ۽ مان، لٺين سان هڻي سجهائي ڇڏيائين. هاڻي ادا کي اهڙو ڪم ڪري ڏيکاريندس، جي ادا چوي ته شاهوڪو مڙس ڪنڌار آهي. ماسي نوران، تون ڇا ٿي سمجهين ته جيجا ايڏي ڪاوڙ ۾ ماڻهن کي وٺي ڪاڏي وئي آ؟ امڙ ڪاموري، الله سائين خير ڪندو، باقي ٻڌڻ ۾ آيو آهي ته رئيس وارث خان تي وڏي ڪاوڙ هئس. وارث مٿان ڪاوڙ؟ ڇو؟ وري ڇا ڪيو آهي وارث جو جيجا ان جي مٿان ڪاوڙجي وئي آهي؟ الائي امان، ٻڌڻ ۾ آيو آهي ته جوسي وارن جي طرفداري پيو ڪري وارث خان. ۽ جيجان کي شڪ آهي ته ڏاڏي جڙيل کي ۽ گونگي کي جيڪي ڌڪ لڳا نه ان جو ذميوار اهو وارث خان آهي. وارث؟ وارث ڏاڏي جڙيل کي ڌڪ ڇو هڻائيندو؟ لڳي ٿو ته جيجا امان کي ڪا غلط فهمي ٿي آهي. يا الله تون خير ڪجان. امڙ ڪاموري تون پريشان نه ٿي الله سائين ٻاجهارو آ رحم ڪندو. رئيس وارث خان جيجان جو پيٽ ڄڻيو پٽ آهي، ان کي ڪجهه ڪونه ٿيندو. الله خير ڪندو، جيجان ان کي ڪو نقصان ڪونه ڏيندي. تون ڇا ٿو سمجهين ته جوسي وارن کان ڏاڏي ۽ جاويد کي ڌڪ هڻائي وڏا ڦاڙها ماريا ٿي؟ مان جڙي کي ڌڪ ڇو هڻائيندس؟ ڪوڙي سان گڏ ڇڙواڳ ۽ بي ادب به ٿي ويو آهين. جنهن ڏاڏي جڙيل کي تنهنجو پيء به ڏاڏو چوندو هو، ان جو اڌ نالو ٿو وٺين، شرم نٿو اچئي؟ پوء ان کي ڌڪ هڻائڻ ۾ تنهنجي ڪهڙي دل ڪري هوندي؟ اهي رشتا ناتا توهان جوڙيا آهن، انهن انڌن منڊن ۽ گونگن سان، مان نه. وارث! امان سائين، توهان جو هٿ رڪجي ڇو ويو؟ هڻ نه منهنجي منهن تي چماٽ، هڻ نه! انهن انڌن گونگن جي ڪري تون پنهنجي پٽ جي مٿان هٿ ٿي کڻين. وارث! منهنجي راڄ کي انڌو، منڊو، گونگو چوڻ جي جرئت ڪيئن ڪيئي؟ جرئت، جرئت آهي مون ۾، آهي مون ۾ جرئت. ڇو ته مان حاڪم خان جو پٽ آهيان ۽ حاڪم خان جي پڳ جو وارث آهيان، وارث خان. نه، تون حاڪم خان جو پٽ نه، پر قاتل آهين حاڪم خان جو قاتل. واهه امان واهه، بابا جي قاتلن کي گهر ۾ ويهاري، مٺا کير ٿي پيارين. جن زهر ۾ ٻڏل لفظن جا تير هڻي منهنجي بابا جو قتل ڪيو ۽ مون کي پنهنجي پيٽ ڄڻي پٽ کي تون بابا جو قاتل ٿي سمجهين. اهو آ، اهو آ تنهنجو عدل ۽ انصاف امان سائين. ها ها، تون قاتل آهين منهنجي ور حاڪم خان جو ۽ ڌيء حسنا جو. راڄ جي خوشين جو ۽ منهنجي ارمانن جو قاتل آهين. هم، ڍونگڻ، ڍونگ رچائين ويٺين. اهو نه وسارجان امان سائين، جن منهنجي پيء جو قتل ڪيو آ، مان انهن کي زنده ڇڏيندس. توکي ته خبر آ. مصيبت جو ٻيو نالو وارث خان آهي. وارث خان، جيڪڏهن وسي ته وڏ ڦڙو، جي ڪڙڪي ته قهر ئي قهر. باقي امان سائين رهي ڳالهه تنهنجي ته توسان به نبري پوندس. مٽجي ويندين، مٽجي ويندين. تر جيترو به احساس نه ڪندي مانء ته تون منهنجو پٽ آهين. جنهن ڏينهن، جنهن ڏينهن پنهنجو ورثو بابا جو راڄ ڀاڳ پنهنجي پڳ توکان ڇني وٺندس. ان ڏينهن کان پوء توکي حويلي کان ٻاهر قدم رکڻ ڪونه ڏيندس امان سائين. ڇو ته پڳون ۽ راڄ ريسن جا پٽ سنڀاليندا آهن، عورتون نه. هڪ ڳالهه منهنجي به ٻڌ، بدمغز ڇڙواڳ! هڪ ته جوسي وارن جو ساٿ نڀائڻ، انهن جي مدد ڪرڻ ڇڏي ڏي ۽ ٻيو ته منهنجي راڄ جي مٿان حڪومت ڪرڻ ۽ پڳ ٻڌڻ جا خواب به ڇڏي ڏي، نه ته ٻيهر رعايت نه ملندئي. هلي اچو. هلي هلي. او منهنجا ڪمدار، تون ڪاڏي هليو وئين؟ هتي منهنجي ڪير سار لهندو؟ مان اڪيلي آهيان. ڪهڙا بگهڙ توکي کائي ويا؟ الله، او ميرل، او منهنجا ميرل ڪاڏي هليو وئين؟ هلي آ. اما، اما هي تون ڇا ٿي چئين؟ خير ته آهي نه بابي ڏانهن؟ خير وري ڪهڙو آ؟ اڄ منهنجو ميرل مري ويو. آء هاء. ها؟ هي تون ڇا ٿي چئين؟ يا الله، هي تون ڇا ڪري ڇڏيو؟ اما بابو مري ويو؟ نه نه، ساهه نه وڃئي، ڪونه مئو آ تنهنجو پيء. بابو ناهي مئو؟ ته پوء هي پٽ ڪوهه پار ڇا جا؟ سانول پٽ، مان پنهنجي نصيب تي ٿي روئان، جي تنهنجو پيء درگاهون ڇڏي موٽي اچي ۽ هينئن مان نڌڻڪي نه هجان. امان تون هي ڇا ٿي چئين؟ تون نڌڻڪي ناهين امان، هي سانول تنهنجو پٽ تنهنجي سامهون ويٺو آ ۽ چئي ٿي ته مان نڌڻڪي آهيان. نڌڻڪي ناهيان ته ٻيو ڇا آهيان؟ سانول پٽ، توکي مان ڪيترا ڀيرا سمجهايو آ ته پرايون دشمنيون پنهنجي ڳچيء ۾ نه وجهه. نه پال اهي دشمنيون جوسي وارن ۽ سالار وارن سان. هو بي بڻياد آهن. ڪٿي تنهنجي غير موجودگيء ۾ اچي مون کي گهر ۾ ماري نه وڃن. ڪير آهي منهنجو الله کان سواء هتي؟ تنهنجي ته مان ڪجهه به ڪونه ٿي لڳان. خدا جي ڪا سڻائي ٿيندئي امان. منهنجو ته ساهه ئي ڪڍي ڇڏيوئي. مون ته سمجهيو بابو مري ويو آ، تڏهن ٿي امان پٽي ۽ پاراتا ڏئي. ڪجهه خير جي دعا گهران مان. ائين اصل صفا ساهه سڪائي ڇڏيو هئي. ڪيڏا پاراتا ڪڍبا آهن. ابا هو شيرل جهڙي رهزن جي گهر کان به ناهن مڙيا ته اسان جي گهر کان ڪيئن مڙندا؟ اهي اسان جي گهر ۾ اچڻ ۾ دير ئي ڪونه ڪندا. ان ڪري چوانء ٿي اهي دوستيون ڇڏي ڏي، ڇڏي ڏي اهي دوستيون. اهي تنهنجا دوست اسان جا سر چٽ ڪرائيندا ۽ مٿان پار ڪڍي ڳوڙها ڳاڙڻ به ڪونه ايندئي. متان ڀل هجئي. هن مهانگائيء جي دور ۾ دوستيون ووستيون سڀ ختم هن. هر ڪوئي پنهنجي پيٽ ۾ پورو آ. امان، ڇا ڪيان؟ ماء ٿي پئي آهيان. توکي ڪجهه چئي به ڪونه ٿو سگهان. جيڪڏهن چوان ٿو ته قيامت ڪاري ٿي ٿئي. امان، هاڻ هي ٻائو ٿو ٻڌائي. ڇڏ هن روئڻ پٽڻ کي. ڏسين ڪونه ٿي ته گرمي ڪيڏي لڳي پئي آ. اڳي ئي اسان کي گرمي گهڻو بيزار ڪيو آ. وڌيڪ تون مون کي بيزار نه ڪر. ان جو مطلب ته تون هن جي دوستيء کان نه مڙندين نه؟ نه امان نه، ڪڏهن به نه. سوال ئي پيدا نه ٿو ٿئي جو مان انهن جي سنگت ڀڃان. وڏو آيو معتبر، مون کي ٿو چوي ته گهر کان ٻاهر قدم به نه رکڻ ڏيندوسانء. پهريان تون منهنجي ڳوٺ ۾ ته قدم رکي ڏيکار. جيجان، نه ڪاموري پٽ نه، اڄ مان وارث خان جي حمايت ۾ هڪڙو لفظ به نه ٻڌندس. سارنگ، تون هتي؟ ڇو باقر، مان هتي نٿو اچي سگهان ڇا؟ پر بابا. باقر، هي سارنگ عاشق آ، عاشق ۽ عاشق سر جو لانگهو لاهي ايندا آهن. هاڻي ڪهڙو خوف تنهنجي پيء کان؟ پر سارنگ. باقر، ڳالهه ته ٻڌ، تون پيار به ڪرين ٿي. ۽ ڊڄين به اٿي. باقر، مون کي بزدل پيار نه گهرجي، دلير پيار گهرجي، دلير. ٻڌ ته ڪيترا ڏينهن ٿي ويا آهن، تون مون سان ملڻ ئي نه آئي آهين. ڊڄين ٿي نه پنهنجي پيء کان. باقر، تون ڊڄڻي آهين، ڊڄڻي. سارنگ! باک! امان تون؟ هو ڏس، تنهنجو پيء ٿو اچي، وڦلجان نه. توهان ٻنهي کي خبر آهي ته توهان جي وڏي امان ڇا ڪيو آهي؟ هوء منهنجي ڳوٺ ۾ اچي منهنجي ماڻهوء کي گهران کنڀي کڻي وئي آهي ۽ ان جو مٿو ڪوڙي ڪارو منهن ڪرڻ جو ارادو هوس ۽ شڪر ٿيو جو مان وقت تي پڄي ويس ۽ بچائي آيس ڪالوء کي. ۽ هاڻي خبر اٿو ته هن ٻيو ڪهڙو ڪلور ڪيو آهي؟ هن هڪ ماڻهو مارايو آ جوسي وارن جو، هن شيرل ۽ سانول وارن جي هٿان. بد مست ڏاچي جيان ڀڀڪيون ٿي ڏي. تمام جلد اها هن جي مستي ختم ڪئي ويندي. ڇو ته سالار ۽ تلوار سان جنهن به تڪڙ ڪئي، اهو ڪپجي ويندو. غلط ڪيو آ. وڏو غلط ڪيو آ. مان ته چوان ٿي توهان سڀنين کي مارائي ڇڏي ها نه پوء مان خوش ٿيان. باغ، تون پنهنجي پيء جي لاء ائين ڇو ٿي چوين؟ هم. بدقسمتي سان بابا آهي پر آهي جلاد. ٺهيو هاڻي ٺهيو. آدن جي من ۾ منهنجي خلاف شڪ جو بگيڙ ٿو پلجي. بس يار هاڻي هادن ڏانهن موٽي ناهي وڃڻو. بس وڃي شيرالارن ڏي ٿو رهان. محراب، ايڏي بي رخي؟ محراب دوستن سان بي رخي ناهي ڪندو بادل. پوء ڏسي ڪري ۽ ائين اڻ ڏٺو ڪري وڃڻ، انهي کي ڇا سمجهون محراب؟ يار توهان جنهن ماڻهوء جو ساٿ ڏئي رهيا آهيو، اهو ماڻهو ڪنهن جو به سڄڻ ناهي. ٻڌ محراب، اسان سردار لال خان جي باري ۾ ڪجهه به ٻڌڻ نٿا چاهيون. ۽ مان اهڙي ماڻهوء جي حمايت ۾ ڪجهه سٺو نه چوندس. محراب! مراد! ڪجهه ڏينهن گڏ رهيا آهيون، گڏ کاڌو آ، ان ڪري لحاظ ٿو ڪيانء، نه ته تنهنجي انهي دڙڪي جو جواب ڏيڻ محراب کي خوب ايندو آ. محراب! ڏس، ڏس تون جذباتي نه ٿي. بادل! سمجهاء مراد کي ته مون سان تڪڙ نه ڪري، نه ته توهان محراب کي ته خوب سڃاڻو ٿا. محراب منڇر جو ميرو پاڻي ضرور آ، پر پنهنجي دشمن کي تڙپائي تڙپائي ماريندو آ. محراب، ڏس، ڪاوڙ ڇڏ. اسان تنهنجا دشمن ناهيون، دوست آهيون تنهنجا. نه بادل نه، اڄ ته مان ڪنهن خاص ڪم سان ٿو وڃان. انشاء الله حياتي رهي ته ٻيهر ملنداسين، پر. مراد کي سمجهاء ته پنهنجا تيور بدلائي، نه ته. نه مراد نه، محراب اسان جو دوست آهي، ان کي وڃائڻو ناهي. ڪاموري، ڪاموري مان مري ويندوسانء ڪاموري، مان مري ويندوسانء. ڍولڻ، مان مجبور آهيان، مون کي گهڻو بيوس نه ڪر. مون کي منهنجي حالت ڇڏي ڏي. تون سنڀال پنهنجي پاڻ کي سنڀال. مان گهڻي ڪوشش ڪئي آ ڪاموري، گهڻي ڪوشش ڪئي آ پنهنجو پاڻ کي سنڀالڻ جي، پر مان. پر مان پنهنجو پاڻ کي سنڀالي نٿو سگهان. ڪاموري، ڪاموري تون صرف منهنجي ٿي. مان توسان واعدو ٿو ڪيان ڪاموري ته مان مان توکي تمام گهڻو سکيو رکندس. پر مون سان شادي ڪري تون سکيو نه رهي سگهندين. مان ڏکن جو داستان آهيان. مان دردن جي دنيا ۾ پنهنجي پاڻ کي وڃائي ويٺي آهيان. تون مون کي اتان نه ڪڍي سگهندين. ڪاموري، مان هر ممڪن ڪوشش ڪندس توکي دردن جي دنيا مان ٻاهر ڪڍڻ جي ۽ توکي مان خوشين جي دنيا ۾ آباد ڪندس. ڪاموري، تون منهنجي ساهه جي هڪ هڪ اڌمي ۾ سمايل آهين. مون کي جيئڻ ڏي ڪاموري، مون کي جيئڻ ڏي. مون کي ائين بيگانو ڪري نه مار ڪاموري، نه مار مون کي ائين بيگانو ڪري. نه ته نه ته منهنجو موت تنهنجي نالي ٿيندو ۽ تون ڪاموري منهنجي موت جي ذميوار ٿيندينء. ڍولڻ. ڪاموري خدا کي من، خدا کي من، مون سان انڪار نه ڪر. هي ڏس ڪاموري، هي ڏس، مان توکي هٿ ٿو ٻڌان. مون کي منهنجي محبت ڏي ڪاموري، محبت ڏي مون کي، جيڪا توسان منهنجي محبت ننڍپڻ کان آهي. هي ڏس ڪاموري، هي ڏس، مان تنهنجي قدمن ۾ جهڪيو آهيان. مون کي پنهنجو پيار ڏي ڪاموري. هي تون ڇا ٿو ڪرين چريا؟ اٿ مٿي ٿي. مرد عورتن جي قدمن تي ناهن جهڪندا. پر ڪاموري، عاشق ته پنهنجن محبوبن جي قدمن ۾ جهڪندا آهن. مان به تنهنجو عاشق آهيان. ڍولڻ، تياري ڪر. مان تنهنجي ڪنوار بڻجڻ لاء راضي آهيان. ڪاموري، تون صرف منهنجي آهين. هن ڍولڻ جي. مان ته توکي ننڍپڻ کان وٺي هن دل ۾ سمايو آ. تون منهنجي زندگي آهين. تون منهنجو پيار آهين. تون منهنجو ساهه آهين. ڍولڻ! مهراوت تون؟ ڇا ڳالهه آ ڀلا؟ پنهنجي منهن ٿو ويٺو مرڪين. ڀلا عشق بشق لڳو اٿئي يا؟ مهراب، يار عشق ته منهنجي ننڍي لاء کان وٺي رڳ رڳ ۾ سمايل آ. پر تون ٻڌاء، تون هتڙي؟ ها يار، ٻڌم ته سارنگ ۽ گونگي وارن سان جوسي وارا وڙهيا آهن ۽ انهن کي زخمي ڪري وڌو اٿن. تو صحيح ٻڌو آ مهراب، پر منهنجي رب انهن کي بچايو آهي. يار ٻڌي ڏاڍو افسوس ٿيو، سو هليو آيم انهن جي طبيعت معلوم ڪرڻ ۽ هتان گذرڻ وقت توکي ڏٺم، سو توڏانهن هليو آيم. مهراب، يار مون ٻڌو آهي جيڪي ماڻهو جيجان جي زمين تي قبضو ڪرڻ آيا هيا نه، مراد ۽ بادل انهن سان گڏ تون به هئين. نه ڍولڻ نه، مان ان ۾ شامل نه هيس. تون نه هئين؟ ان ڳالهه جو يقين مان محراب ڪيئن ڪيان، جڏهن ته تون آهين لال خان جو ماڻهو. ها ڍولڻ، مان پهريان لال خان جو ماڻهو هيس، ان جي حڪم تي هر جائز ناجائز ڪم ڪيم. پر يار هاڻي مان انهن جو ساٿ ڇڏي چڪو آهيان. ساٿ ڇڏي ڏنو آ؟ پر ڇو؟ يار اهو انهيء لاء ته مون کي ضمير ملامت ڪئي برن ڪمن کان ۽ هاڻي اهي سڀ برا ڪم مان ڇڏي ڏنا آهن جيڪي منهنجي ضمير جي خلاف هجن ۽ مون بادل جن کي به ڇڏي ڏنو آ ڪجهه عرصي کان. ڇا؟ ها ڍولڻ اهو سچ آ. هاڻي هل ته هلون سارنگ ۽ گونگي جي طبيعت پڇڻ. ٿڃ نه بخشيندي سانس. مون سان اکين ۾ اکيون وجهي ٿو ڳالهائي، سو به انهي سالار جي چوڻ تي. مون سان ٽڪر کائيندو، ماء سان مون کان حق وٺندو. چوي ٿو ته زمين، راڄ، ڀاڳ ۽ پڳ ڇني وٺندوسانء. هٿ ٿو وڌائي حاڪم خان جي پڳ ڏي. هٿ نه ڪپي ڇڏيامانس نه ته مان به خانزادي ناهيان. وڏو آيو معتبر، مون کي ٿو چوي ته گهر کان ٻاهر قدم به نه رکڻ ڏيندوسانء. پهريان تون منهنجي ڳوٺ ۾ ته قدم رکي ڏيکار. جيجا، نه ڪاموري پٽ نه، اڄ مان وارث خان جي حمايت ۾ هڪڙو لفظ به نه ٻڌندس. اڄ اهو ٻيون چڪر بي ادب ۽ بي ايمان ٿيو آ، مون کي ٿو اکيون ڏيکاري. مان به خانزادي آهيان، خانزادي، دولهه دريا خان جي ڌيء. جيڪڏهن مان ڪنهن سان محبت ڪندي آهيان ته بي انتها جي ۽ جيڪڏهن نفرت ڪندي آهيان نه ته اها به بي انتها جي. ڪاموري ڌيء. ماسي، وارث ڀلا ائين ڇو ٿو ڪري؟ هو جيجان کي ايڏا سور ڇو ٿو ڏئي؟ اما، مون پوڙهيء وٽ تنهنجي هن سوال جو جواب ڏيڻ جو عقل ڪونهي ڪو. اما ڪاموري، مون کي ڪا خبر ناهي. ته رئيس وارث خان ائين ڇو ٿو ڪري. وارث، تون ڀلا اهڙو ڇو ٿي بيٺو آهين؟ ڇو ايترو پٿر دل آهين؟ جڏهن مون لال خان وٽ بادل کي ڏٺو. بس حدن جي دوستيء جي ڪري خاموش رهيس. پر مون کي پوري پڪ آ ته حدن سان جيڪو ڪجهه ٿيو آ نه، ان ۾ صرف ۽ صرف لال خان جو هٿ آ. لال خان؟ پنهنجي حق جي لاء زمين، جائداد ۽ جيڪي پڳ منهنجو حق آهي. امان، اها پڳ مان توکان هر حال ۾ ڇني وٺندس، ڇو جو حاڪم خان جو مان ئي اڪيلو وارث ۽ پٽ آهيان ۽ اها پڳ به وارث خان جي مٿي تي ٺهندي. هڪ عورت تي نه، ڇو ته عورت هيڻي ٿيندي آ ۽ مرد ڏاڍو. توکي ته خبر آ مرد ڏاڍو ٿيندو آ، جيڪو ڏاڍو سو گابو. تو اڃا مان وارث خان کي سمجهيو ئي ناهي. مصيبت جو ٻيو نالو وارث خان آهي، وارث خان. جيڪڏهن وسي ته وڏ ڦڙو، جي ڪڙڪي ته قهر ئي قهر، قهر ئي قهر. پٽ شيرل، ابا تون به ڪاوڙ کائڻ سک. اڙي مون مڙهي ڏي ڏس، هڪڙو پير قبر ۾ اٿم. خبر ناهي ته الائي ڪيترا ڏينهن جيئندس يار. اڙي تون منهنجي جيئري ئي. بابا، هي جيڪو مان زهر جو ڍڪ ڀريون هتي ويٺو هان ۽ جوسي وارا اڃا تائين زنده آهن، اهو صرف ۽ صرف تنهنجي ڪري. بابا، تنهنجي عزت ۽ واسطن جي ڪري صبر ڪيون ويٺو هان، نه ته هينئر تائين جوسي ۽ جوسي جي همراهن جا ائين سر کڻان ها جيئن لابارو ڪبو آ. انهن ڪميڻن جي اها مجال جو بابا توتي ۽ هن گونگي جاويد تي هٿ کنيو اٿن. صبر ڪرڻ وارا ۽ معاف ڪرڻ وارا سڀ کان وڏا دلير هوندا آهن. پر بابا پنهنجي مٿان ظلم برداشت ڪرڻ وارو به وڏو بزدل هوندو آ. ڇا تون چاهين ٿو ته مان بزدلن وانگر جيان؟ نه شيرل پٽ نه، تون بزدل ناهين. اڙي تون ته منهنجو ارڏو ۽ بهادر پٽ آهين. پر شيرل. پر بابا جيڪو نانگ بڻجي اسان کي ڏنگيندو رهي. جيڪڏهن ان نانگ کي نه ماريوسين نه ته اهو واسينگ بڻجي سڀني کي ڏنگيندو. ان کان اڳ جو هو ڦڻ ڪڍي اسان سڀني کي ڏنگي ختم ڪري ڇڏي، ان کان سٺو اهو آ ته ان واسينگ جي ڦڻ ئي وڍي ڇڏجي. بابا هاڻي ته جاويد به چوي ٿو. هڪڙو دفعو مون کي اجازت ڏي ته انهن سڀني نانگن جون پنهنجي پيرن هيٺان منڍيون چٿي اچان. جيئن تون چوندين نه مان اونهين ڪندس. اڙي جوسي وارن کي انهن جي ڪيئي جي سزا رب پاڪ پاڻهي ڏيندو بابا. اڙي تون مون ڏي ڏس، مون ڏي ڏس تون. ٿورڙو صبر ڪر ابا، ٿورڙو صبر ڪر شيرل. صبر ڀلو آهي پٽ، باقي جيڪڏهن هنن کي اهو نڀاڳ کڻي ٿو ۽ جيڪڏهن ٻيهر ڳوٺ تي هلان ڪيم نه ته مان توکي انهن کي مارڻ کان ڪونه روڪيندس، ها. الله الله آهي ڪو گهر ڌڻي جيڪو امان فقير کي خير ڏي. جا جي مار پوندن فقيرن کي. ڏسن نه ٿا ايڏو مهانگائيء جو دور لڳو پيو آ، پوء به پنڻ کان ڪونه ٿا مڙن. آهي ڪو گهر ڌڻي امان جيجي، جيڪو هن فقير کي خير ڏي امان. الله. آهي ڪو گهر ڌڻي امان جو خير ڏي فقير کي. چيس، ڏسانس ته موئي کي، اهو اندر ته گهڙي نه آيو آ گهر ۾. الله. اڙي مٺيس، هي مون ته گهر ۾ گهري آيو آ. اڙي فقير، گهر ۾ ڇو مون آيو آ گهر ۾؟ امان، خير وٺڻ امان. خير ته گهر کان ٻاهر به وٺي سگهين پيو، ها؟ گهر ۾ اندر اچڻ جي ڪهڙي ضرورت هئي؟ امان، امان مون کي خير ڏي ته مان وڃان ٿو امان. ڏيانء ٿي خير ڏيانء ٿي، مٿو گهڻو نه هڻ، ڌياڻيء ڌڪ ماري يا کاري. ڪمائڻ کان تپ ٿو چڙهيس، پنڻ هليو آ، ڄڻ اسان وٽ سنڌ ڀريا پيا آهن. امان، تو ڪجهه چيو ڇا امان؟ تون ڪجهه ٻڌو ڇا؟ نه نه امان نه. پوء هتي بيهه نه، هيڏي ڇو ٿو اچين؟ کڻي ٿي اچان خير. ماسي ڌياڻي، مان ڪو پينو فقير ٿورئي آهيان، مان ته جاسوس آهيان جاسوس. گلان جي جاسوسي ڪرڻ آيو آهيان. ڏسڻ ٿو چاهيان ته تنهنجي گهر ۾ ته لڪيل ناهين؟ گلان نظر ڇو نٿي اچي؟ اندر ڪمري ۾ ته ناهين؟ خير اڄ نه ته ٻيهر وري ايندس. روز پنڻ جي بهاني هڪ نه هڪ ڏينهن ته نظر ضرور ايندي. مئا، هيڏي هوڏي ڇا ٿو ڏسين؟ نه مان ڪجهه نٿو ڏسان مان. وٺ ٽيلپ، کسڪ سورت پڙهه. مئا خدا جي مار پوندؤ. ايڏا فقير ٿي ويا آهيو، وٺ. مان هن ۾ چانور هن نه ڪري ويندو الڳ. هاڻي نڪر، کسڪ سورت پڙهه. مالا گنجڙي جي مان وڃان ٿو. ها ها وڃ. ڏنڊو بيٺو آ ڪمائي نٿو باقي پنڻ لاء نڪتو آ. محراب، بادل ۽ مراد پاڻ کي زوري سردار سڏائيندڙ لال خان جي چوڻ تي جيڪڏهن اسان سان سينو ساهيندا ته پوء اها ان جي ڀل هوندي جو لال خان جي چوڻ تي اسان سان دشمني ڪري پنهنجي زندگيء جا ڏينهن کوٽائيندا. ادا شيرل، بادل ۽ مراد جو ته ڪو ايمان ئي ناهي سواء پئسي جي. ادا، هو پئسي جي خاطر نه ئي ڪنهن جي دوستي سڃاڻين نه ئي سچائي. بس انهن ٻنهي جو ايمان سڀ ڪجهه پئسو آهي. محراب، ان جو مطلب ته. بادل ۽ مراد هادن سان به سچا ناهن؟ هادن سان ئي بادل سچو. هون. ادا ڍولڻ، جيجان جي ٻنيء قبضي مهل اهو بادل مک بڻيل هو مک. ۽ هادن سان جيڪو به شروع کان وٺي هن مهل تائين ٿيو آ، ان ۾ بادل به هڪ ڪڙي آ. ڇا؟ ها ڍولڻ ها. مون کي ته پهرين ڏينهن کان شڪ هو. جڏهن مون لال خان وٽ بادل کي ڏٺو. بس حدن جي دوستيء جي ڪري خاموش رهيس. پر مون کي پوري پڪ آ ته حدن سان جيڪو ڪجهه ٿيو آ نه، ان ۾ صرف ۽ صرف لال خان جو هٿ آ. لال خان؟ ها لال خان. لال خان اهو خنزير آ، جيڪو اڄ تائين سالار خان سان گڏجي وڏا هاڃا ڪندو آيو آ. شيرل، ان جو مقصد ته وارث خان به انهن سان مليل آهي. نه ڍولڻ نه. وارث خان انهن سان مليل ناهي. بس انا. وڏائي ۽ تڪبر جي ڪري ان پنهنجو پاڻ کي ڦاسايو آ. شيرل، تون ڇا ٿو سمجهين؟ جيڪا هادن سان وارتا ٿي، ان ۾ وارث خان ملوث ناهي؟ نه ڍولڻ نه، تون اڃا ٻار آهين، تون سمجهين ڪونه ٿو. اهو سڄو ڪم لال خان ڪرايو آ، سالار خان کان. ۽ سالار جي چوڻ تي اهو ڪم جوسي وارن ڪيو آ. ڇا؟ ها ڍولڻ. کي سورانا شڪ آ ته اهو ڪم انهن ڪيو آ. بس رڳو پڪ جي تلاش ۾ آهيان. ان جو مطلب ته آدن جو گهر ساڙڻ، هن جو پيء ماء کي مارڻ، هن جي معصوم ڀاء کي ساڙڻ وارو ڏاڪ جوسي جن ڪيو آ.